ها يار ڇڏڻو پيو آخر نيٺ اسان کي به ٿڪي پيا هئاسين چڱن ڀلن جي ان ڪري ٿڪي پيس پوء مان چيم هاڻي ويا هاڻي وري ڪو ٻيو ڪو پاسو مٽايون موري وارا ياد ڪندا نه جي عوام نه صفا. امتياز علي کهاوڙ سابقه مورو ايس ايڇ او ادا مان توهان کي واضح ٻڌايان ته ڪليئر ڪيان ته جيڪا منهنجي خلاف صحافين ايڊيٽنگ ڪري وائس آواز فيس بڪ تي رکي آ ۽ مان پنهنجي ڪليئر توهان کي ٻڌائڻ ٿو چاهيان ته نه مان ڪنهن کي ڪا گار گند ڪڍي آ شهري ماڻهو کي نه ڪنهن معزز ماڻهو کي نه سياسي ماڻهو کي اسان جي ڳالهه ٻولهه ٿيندي رهندي هئي به ڪرمنلس ماڻهن تي جيڪي ڏوهه ڪندا ڦرون ڪندا جيڪي ڦورو جيڪي منشيات فروش صحافين سان ڪڏهن ڪڏهن ڳالهه ٻولهه ٿيندي هئي ته اهڙي قسم جي ته پوء اسان اسان ڏوهاري ماڻهن کي ناهي ڇڏڻو انهن کي انجام تي پهچائڻو آهي مان ڪليئر توهان کي ٻڌايان ٿو ته مان اهڙي قسم جي ڪا حرڪت نه ڪئي آهي موري شهر ۾ مان چار مهينا رهيس ته موري جا عوام ۽ موري جا معزز ماڻهو ۽ موري جي سياست تمام بهترين خدا گواهه ته مان سچ چوان ٿو ته مون کي ڪنهن به سياسي ماڻهو نه اهڙي قسم جو ڪو پريشر ڏنو ته چڱي ڪم تي ۽ نه وري ڪنهن شهري ماڻهو مون کي ڪو پريشر ڏنو تمام سٺي عوام آهي عوام جي موري جي سياسي ماڻهو تمام بهترين آهن باقي ڏسو نه هاڻي به اهي بدليون سدليون ٿينديون رهنديون ضرور باقي مان ڪليئر ٿو چوان ته خدا جو قسم آ مان ڪليئر ٿو چوان ته جيڪي ناڪارا جيڪي صحافي ايندا هيا مون وٽ ۽ چوندا ها ته سائين توهان ماڻهو ڇڏيو ته مان نه ڇڏڻ جي ڪري منهنجي اها مهرباني منهنجي خلاف ڪئي اٿئون ته ايڊيٽنگ وائس آواز ڪري باقي مون کي ڪنهن به قسم گلا شڪوا ناهي نه سياسي ماڻهن جي نه عوام جي عوام تمام سٺي آ ۽ اسان جيڪا خدمت ڪئي آ انهي عوام جي لاء موري جي عوام جي لاء اها خدمت ڪئي سي چئن مهينن ۾ جيڪو به اسان ڪم ڪيو آ ته انهي عوام جي لاء انهي سياسي ماڻهن جي لاء ته اسان پنهنجو ڪردار سٺو ادا ڪري ويا آهيون ۽ انعام ورتا آهن ۽ مان ڪڏهن به ڪنهن کي به گهٽ وڌ نه ڳالهايو آ.